انوگیں مشہوریں فلم اتکگا کہ کجیں لنشو کہ واجہ یک زبردستیں کردارے کتگا کہ واجہ گنگزارے۔ جو استیں ضیاء برق ءِ گوما ما وتی اولی فلم جو کو، آئی ءِ نام ءَ کسا حال مدے۔ تو گڑا مردم حال داتاں گئے نا؟ ما ہمے واسطہ ما گوشگاں کہ کسا حال مدے۔ یک علاقے ءِ سربراہی ہوں۔ اور اے پٹھان، اے گل خان اور اے لنشو، اے منی کرا باں، ہمے پیما ما کہانی ءَ دیما بروں۔ شر ایشی توکا فلم ءِ توکا میسج مان اور کیمرہ مین اے، ڈائریکشن اے، اے سجیں وتی پیمنٹ ءَ لوٹاں اور مئے کرا اے فیسلٹیز نیست ایں۔ ما ایشانا پے کت نہ کناں اے چیزا۔ نو ہرچی کہ ما بنائینگاں وتی ہما زراں چی زوراں اے فلم ءَ بنائیناں۔ انو باڈی گارڈ داشتا، ایشی وجہ چی تو کہ کشا تے گنشتا؟ اے باڈی گارڈ منا دلے داتا وجہ۔ اے باڈی گارڈ و انچوشے اگر من بھی تربت ءَ گوں ما آپسر نشتگ ہوں، اچھا۔ ملک آباد ءَ تو واجہ باڈی گارڈ ہے۔ اے واجہ باڈی گارڈ ہے۔ بلے واجہ اے باڈی گارڈ زانا چونے؟ ما وتی ہفتگ ءِ زراں ایر کی تنا ایشی سبارگے گا۔ انگی توکا منی کسانی رول ہے۔ جو استیں راشد حسن ہے، آ کہتے ہیں سمجھو منی کرا وتی چکے زاماتی ہے۔ لیکن آ چاری انچے لالچے توکا کپی کہ چکارا نہ وتارا زامات کن رو۔ ایشی پشت دگہ کہانی بنی۔ واجہ منا رب چارگم ترسگا۔ منا مردم پجا نیارا، من زور مردم ارا گشی، من شکیل شکور ہوں، گنگزار ہوں۔ اچھا۔ نوں منا استے اجو عزت دے۔ کہتے ہیں زیرو پوائنٹ، ای بھی یک شریں میسجے کہ مئے چار سنگتاں اور چاریں سنگتاں نا الگ الگ یک میسجے گونے، الگ الگ چکے اسکرپٹے گونے، جو ایک آں زیرو پوائنٹ ملنا۔ اے کوہ سرا رو پتہ کاری تکے، تاکہ لیٹ ہی نہ ہوا۔ یہ کرا بوتگا، یہ وتی سرا آزمائیں تک۔ السلام علیکم گلیں چاروکاں، منا اسلم عثمان و شما چارگا اے یوٹیوب چینل نظر آباد ءَ۔ و منی کشا نشتہ شکیل شکور کہ واجہ تعلق چہ تربتاں، واجہ تعارف ءِ تقریباً محتاج نہیں کہ پرچا انوگیں مشہوریں فلم اتکگا کہ کجیں لنشو کہ واجہ یک زبردستیں کردارے کتگا کہ واجہ گنگزارے و باز مشہوریں فلمے و زبردست چلتگا و وشیں ترتیب ءَ واجہ اداکاری کتگا۔ واجہ ما ترا مرچی نظر آباد ءَ وش اتک کنیں کہ تو وتی ٹیم ءِ گوما اتکگے مئے کرا سرے۔ وشنام باتے واجہ۔ و باقی واجہ تعلق بنداتی چہ تربت ءِ جندا ایں، واجہ پیدائش چہ تربت ءَ ایں، واجہ وتی تعلیم ءِ جند ہم تربت ءَ وانتگ۔ و وشتریں ہبر اش ایں کہ واجہ استاد کہ واجہ گوشی من وانگا بوتگاں ششمی کلاس ءَ، واجہ تئی استاد کے بوتا تو وت نام گے؟ واجہ منی استاد بوتا عارف صاحب بوتا، عارف بلوچ۔ عارف بلوچ کہ مئے بلوچی ءِ توکا مزنیں نامے ہستیں، واجہ گلوکارے، واجہ عارف بوتا، واجہ استاد بوتا، واجہ ششمی جماعت ءَ وانینتا۔ و واجہ بندات کہ بوتا، واجہ وتی بندات 96 ءَ چہ ساری ریڈیو تربت ءَ کار کتا، چہ ہمودا کتگی۔ واجہ ریڈیو تو تربت ءَ کار کتا، تو کم مارا اے سرپدی بدے کہ کجا حسابا شمار کار کتا، ایشی توکا شما چے چے کار بوتگاں ریڈیو تربت ءِ توکا، شما چے چے کتا؟ واجہ ایشی کار منی ہمے بوتا کہ ما اسٹیشن ءَ اردو پروگرام کتا، اردو پروگرام ءِ کمپیئرنگ کتا ما ریڈیو پاکستان ءَ۔ اچھا، ایشی توکا بلوچی ہم بوتا گوں؟ جی، بلوچی ہم بوتا اور دگہ انچیں گونڈوانی پروگرام بوتگاں جو ما آ کتگاں۔ اچھا، چوشیں دگہ تئی کش و کرا ہمراہداری کیا کتا گوں؟ تو منی ہمراہداری واجہ مرحوم عاقل صاحب بوتا، عاقل بابا، اور مئے پروڈیوسر بوتا، ڈائریکٹر بوتا، حمید شاکر صاحب بوتا، اور جاوید اسلم صاحب بوتا، ہمے بوتگ ہمے۔ اچھا، پدا ایشی ءَ چی کہ 96 ءَ ساری تو ریڈیو تربت ءَ کار کتا، 96 ءَ چی آتک نوں تو ایشی ءَ تو نوں پدا اسٹیج ءِ نیمگا وت اداکاری نیمگا چون آتکے، ترا کیا سکین دات، اے ترتیب چون تو آتکے اسٹیج ءِ نیمگا؟ اے منی شوق چہ ریڈیو پاکستان ءَ کہ کار کتا، ایشی ءَ چی ساری بوتا، لیکن ایشیں کہ مارا سپورٹ نہ بوتا۔ پدا ما استیں مئے مرحوم ضیاء برق صاحب جو اے فلم کنگا بوتا، منی خیال ءَ کیچ ءِ توکا اولی مردم ہما بوتا جو آئی ءَ اے فلم ءِ بندات کتا، ضیاء برق ءَ۔ نو ما ہمائی ءَ گوں ما استیں گون کپتگ گوں، شروعات ما وتی اسٹیج ءَ چہ کو، اسٹیج ءَ چہ بعد جو استیں ضیاء برق ءِ گوں ما وتی اولی فلم جو کو، آئی ءِ نام ءَ کسا حال مدے۔ تو گڑا مردم حال داتاں گئے نا؟ ما ہمے واسطہ ما گوشگاں کہ کسا حال مدے۔ چیا آ ٹیم ءَ وی سی آر ءِ دور بوتا، منی خیال ءَ فلم ءِ جند گار ایں تقریباً۔ اچھا۔ اور دومی ایشی کہ ما پدا ہمے پروڈکشن ءَ ما کار کو سنجا، شے مرید۔ اچھا، شما باقاعدہ فلمی پروڈکشن جی، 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 ریمبو پروڈکشن بوتا، سنج پروڈکشن نام ءَ بوتا۔ او منی خیال ءَ ضیاء برق پارٹی وتی یک مچینے ہم بوتا، فلمی دکانے بوتا کہ جی، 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 او ایشی کیسٹ ءِ کرایہ داتگ، جی، وی سی آر ءِ کیسٹ بوتگ آ ٹائم ءَ، جی، او۔ ریمبو سینٹر۔ ریمبو سینٹر نام ءِ سرا مشہور بوتا، جی، او۔ و باقی دگہ چوشیں فلم ہستاں کہ تو آ کتگاں، مشہوریں فلم ہستاں؟ منی کئی، ہستے کئی گوما بلوچانی، جیسا کہ بلوچی فلم انو جو مشہوریں فلم جو بوتا زیادہ کجے لنشو، جو رحمت غلام ءَ گوں من کتا، جو منی کردار ہستیں واجہ گنگزار ءَ گیں۔ اور الحمدللہ اے فلم سک چلگا ہیں، انگت مردم چارگا، مارا دوست دارگا۔ تو کتے کردار چی بوتا؟ منی کردار ہمیشی کہ میں یک علاقے ءِ سربراہی ہوں۔ اور اے پٹھان، اے گل خان اور اے لنشو، اے منی کرا باں، ہمے پیما ما کہانی ءَ دیما بروں۔ شریں ایشی توکا فلم ءِ توکا میسج مانے جو ما وتی عوام ءَ را دیگا ہیں۔ اور عوام الحمدللہ مارا عوام دوست دارگا ہیں ہمے چیزا چے۔ اچھا، ایشی ءَ چہ رند حفیظ لال ءِ گوں ہم تو فلم کتا کہ مشہوریں بلوچ ءِ توکا نامے زانگ بی گوں۔ جی، حفیظ لال ءِ ما فلم ءِ گوں ما فلم ءِ توکا کار کتا، کارست فلم ءِ نام ءَ، آئی ءِ صرف یک رولے منی بوتا جو الحمدللہ، اللہ ءِ مہربانی کہ سک من اے فلم ءَ چہ ٹاپ بوتگوں۔ یک سینے ءَ چہ صرف۔ کجام بوتا؟ آئی ءِ ما رول ہمے کتا کہ آئی ءِ سمجھو آ منی لوگ ءَ کہتے، ما آئی ءِ جنے پتوں، ناکوں آئی ءِ۔ آ کہتے وتی چکانی چارگا اور ما آئی ءَ را ہمے چیزا گوشیں کہ یعنی منی چک نیت ایں تئی کرا۔ چیا آ نشہ کنگا ایں۔ گڑا اے ہستیں جاہلی کاں۔ گڑا ما ایشرا لٹی زوری ہمدا چہ جنان کی رہی اور لہتیں انچیں میسج ہستاں کہ ایشی توکا من داتگاں مردمانا اور الحمدللہ مردمانا دوست بوتا۔ فلم دنیا کہ ہستاں، جیسا کہ دگہ فلم دنیا ہستاں، فلم آ الگ، جیسا کہ رائٹر ہستاں، الگ لکھوکے قصہ لکھی، الگ لائرک ہستاں کہ آ گانا لکھاں، جی۔ پروڈیوسر الگاں کہ آ فنانس والا دیاں، ڈائریکٹر الگاں۔ مئے بلوچی فلم ءِ توکا ایوڑیں دنتا لکھوک ترتیب دیما اتکا، اچھا تو یک تربت ءِ وڑیں شہرے ءَ نشتگے، مزنیں اداکارانی گوما کہ آ رحمت غلام بہ بی، حفیظ لال بہ بی، اسلم راہول بہ بی، یا زبرک پارٹی بہ باں۔ نو ایشاں توکا تئی کل چو لکھگے نیمگا، درو فلم کنگا لکھگے توکا نیاگا، ایشی وجہ چی؟ ایشی کہ زر نیست، یعنی مردمی کارا چی وجہ ترتیب چی؟ سر ایشن کہ صرف رائٹر نہیں، ایشی توکا ہستیں آ جو لیرکس آں، آئی ءِ بھی اور کیمرہ مین ءِ، ڈائریکشن ءِ، اے سجیں وتی پیمنٹ ءَ لوٹاں اور مئے کرا اے فیسلٹیز نیست ایں۔ ما ایشانا پے کت نہ کناں اے چیزا۔ نو ہرچی کہ ما بنائینگاں وتی ہما زراں چی زوراں اے فلم ءَ بنائیناں، ہمینچو دیما رو۔ ما اگر اسپانسر چیزے مئے گوما کاں، کاں، اگر نہ کاں گڑا اپنی مدد آپ ایں۔ ہمے دا تک ما وتارا آورتا پہ شنیا اوشتارینتا۔ تئی خیال توکا چو بلوچ انو فلم کہ بنگا ایں، چوشیں مردم سے گند تو چو آیا گندگا ہے کہ آ اگاں آیا شریں وڑیا کمک و تعاون بہ بی گوں آ شریں ترتیبا بلوچی توکا شریں فلم داتو کاں؟ الحمدللہ مردم ہستیں اور گوما کتا وعدہ ہستیں مردم، لیکن ما انشاءاللہ آ بھی مارا گنداں۔ ما کنگا ایں بلوچ قوم ءِ واسطہ، ما وتی واسطہ نہ کنگا ایں۔ ما انچو محنت کنیں، حالانکہ گھنٹے یا 10 منٹ ءِ فلم ایں، لیکن ایشی توکا مارا چے چے مشکلات کاں آ نہ زاناں۔ ما اے چے وڑا اے فلم ءَ بنائیناں، انو ایشی ایڈیٹنگ ءَ اگاں یکے کرا بریں، آ ایشی مارا انچو بدے۔ انو کیمرہ مین کرا روے کہ بیا منی فلم ءَ ہستی تو بہ بنائین، آ لکھ 1.5 لکھ ءَ چہ کمترے گپا نہ جاں۔ چی ہر یکے وتی یک کاروبارے بنائینتا اے چیزے توکا، لیکن ما کنگاں بلوچ قوم ءِ واسطہ۔ نو ہرچی یکے وتی نیمگا چی کمک کے کاں، ما بسم اللہ زوراں اور کارا دیما برگاں۔ بلوچ قوم ءِ دیما ما ہمیشہ دیما ہاں۔ نہیں تو آ پدا ہم کیمرہ مین اگاں وتی مزدے لوٹی یا کہ ڈاکٹر، بلے پدا اگاں مفت ہم بکن، یہ ہم لوگ چلائینگی تئی نہ سر، مفت منی خیال ءَ کس نہ کن۔ نہ بوت نہ بی، مفت نہ کن کہ گوشی اردو یک گپے جنا کہ گھوڑا گھاس سے دوستی کرے گا تو کھائے گا کیا؟ نو اے گپا مئے دیما جنا، ما وتی دپا بند کناں۔ ما چارا نو اے گپ باقی نہ نو بی کم دیما۔ کائیں تے تعلیم نیمگا تک، تعلیم تو گو کہ عارف صاحب کہ ششمی جماعت ہم نی استاد بوتا۔ جی۔ نو تو ای تعلیم جن چچ کہ تو چچو وانت پدا ترا لاپا کجا وڑا اجازت دا کہ تعلیم ما یلہ دے لاپے نیمگا بیا ترتیب نو چتو بوت؟ سر، ما میٹرک کلیئر کو اور ما وتی یعنی لوگے حالاتانی وجہ چے کہ ما وتی سمجھو واحد فردوں لوگے توکا یکیں بچکوں اور ما وتی تعلیم ءَ را استیں یک سیڈا کو، من کار کو پدا جاگے کمپنی ءَ استیں جاب کو یا دگہ جاگے سرکاری جاب ونے، فی الحال پرائیویٹ جاب استاں، من ایشاں کنگاں اور باقی وتی دیما بھی کارا بھی وتی دیما برگاں، وتی لوگا بھی چلائینگاں ہمے سب۔ اچھا، سلمان خان ءِ فلم استیں باڈی گارڈ کہ آ کرینہ کپور ءِ باڈی گارڈ ہیں۔ جی۔ آ یا تو نو باڈی گارڈ ہی داشتا، اشی وجہ چی تو اے کہ وجہ، کشا تے اے باڈی گارڈ من دلے داتا وجہ۔ اے باڈی گارڈ وانچوشے اگر من بھی تربت ءَ گوں ما آپسر نشتگوں، اچھا۔ ملک آباد ءَ تو واجہ باڈی گارڈ ہے۔ اے واجہ باڈی گارڈ ہے۔ بلے واجہ اے باڈی گارڈ زانا چونے؟ ما وتی ہفتگے زراں ایر کی تنا ایشی سبارگے گا۔ اچھا۔ پدا انو آرتوں گران ہے تر۔ انو آرت گران ہے۔ اچھا، تو گوشتگا کہ ما اسلم راول گوں ما کہ فلم کتا، اسلم راول گوں ما کجام فلم ہے؟ اسلم کجا تربت جندا کتا یا اسلم راول گوں ما جنگی فلم کتگا۔ اچھا۔ ہمیں تربت توکا میں شوٹ بوتا۔ اچھا، اشی توکا، جنگی توکا تی؟ جنگی توکا منی کسانی رول ہے۔ جو استیں راشد حسن ہے یا کہتے ہیں سمجھو منی کرا وتی چکے زاماتی ہے۔ لیکن آ چاری انچے لالچے توکا کپی کہ چکارا نہ وتارا زامات کن رو۔ ایشی پشت دگہ کہانی بنی۔ اچھا۔ اے یعنی تو اے بلوچی فلم کہ بنگا آیاں، اے تو شے ہما بلوچانی پشت ہما قصہ استاں گوں، ہما گوستگیں یعنی میسج استاں کہ اے کرابی، اے ترتیب مکنتے، یعنی شے پشدہ رشی اے کرابی پدا آسر ادارو سر کیتیں، جیسا کہ ہما حفیظ لال کارست توکا کہ حفیظ لال جندے کہ نشئی کردار ادا کتگا، تئی کرا کیتیں تو وتی چکے نہ دے، یعنی نشئی عاقبت ہی بھی مزن میکینکی پدا ما کجا حساب آئیں؟ واجہ ما اگاں بچاریں وتی چاگردا، منی خیالا ہرچ مردمے را یک اسکرپٹے گونے۔ اگر ما بچاریں، غور و نظر بکنیں، اسکرپٹ آئی را گونے، انو ما اگر ما اے میسجا دیاں، اگر تو نہ گوشے، لیکن دومی مردم گوشی منی سرا فلمائینتا، اے منی قصہ کنگا انت۔ چیا اے انو موجود آں، اے حالات توکا اے مردم موجود آں جو ایشانی سرا اے وڑ بوگا انت۔ ما مئے کارے میسج دیگ، ما میسج دیگ آں، الحمدللہ۔ مردم چی اندازہ سرپد باں یا نہ باں، ہما مردم آنو آئی سر، نو ما نو پہ لوگ پہ لوگ پدا پکئی نہ رویں کہ سرپد نہ کنا، ما فلم ذریعہ دین نے بچارے اور ایشی سرا عمل بکنے۔ واجہ منا رب چار گم ترسگا۔ ایشی وڑے رویہ۔ اچھا، راوت ترتے وقت سے۔ اچھا، اے کہ تو ماشاءاللہ اداکار ہے، یک مشہوریں فلمان توکا کردار کتا۔ نو تو علاقہ چہ جیسے کہ مرچی نظر آباد آتکگے، گوادر بیلٹا، تربت جندا تر رہے کشوراں، چوشیں ہستیں کہ تو پجاروکے حسابا ترا، یعنی تو پجا نیارتگاں، بلے ہمیں فلم حوالہ ترا شر زانتا و دست گپتا، چوشیں قصہ تی سرا جی، گوستا سر واجہ گوستے۔ منی ایشیں کہ فلم توکا منی گیٹ اپ الگ ہیں، لیکن ما کہ کلین شیو کیں وتارا، منا مردم پجا نیارا، ما زور مردم ارا گشی، من چی، من شکیل شکور ہوں، گنگزار ہوں۔ اچھا۔ نوں منا ہستے اجو عزت دے۔ گنگزار چی ما مشہور بوتوں۔ اچھا، اور دگہ، نوں اے تئی آؤکیں ٹیم ءَ کہ اے تئی ہما گوستگیں بوتگاں تو کتگاں، آؤکیں ٹیم ءَ نوں تئی نوکیں یعنی چی ارادہ استیں، فلم کنگائے یا چی کتا یا چطوریں ترتیب یا فلم ءَ چہ دم برتا وتی ذاتی کاروبار یا مشغول ہے چطوریں؟ نہ واجہ کار و استیں، ہاں۔ لیکن اے مئے نوں شوق ایں۔ اے فلم ما کنگا نوں تقریباً منا سے فلم گون ایں کہ یک فلمے استیں علی چورا ایں جو ما حفیظ لال ءِ گوما کنگا ہوں۔ حفیظ لال ءِ جند ایں، جی، حفیظ لال ءِ جند ایں۔ ڈائریکٹر، پروڈیوسر استیں حفیظ لال ایں اور آئی ءِ ڈائریکٹر استیں خلیل سیٹھ ایں۔ اچھا۔ اور دومی فلم ما کنگا ما ہمیش ایں۔ جو آئی ءِ تو آ استیں منیر عمر ایں، آئی ءِ ڈائریکٹر۔ اچھا۔ آئی ءِ توکا استیں ضیاء برک ءِ برات بھی گون ایں، قیصر بھی گون ایں اور دگہ لہتیں مئے سنگتاں آ بھی گون ایں۔ اور سیمی فلم جو استیں ما آئی ءِ تقریباً پیپر ورک منی مکمل بوتا، اسکرپٹ منی تیار ایں، صرف آئی ءِ منی کمو شوٹ بچتگاں کہ ما ہمیش فلم ءَ من کہ ختم کیں، منی چندی سین ءَ ما ایشا ختم کیں، انشاءاللہ ما وتی زیرو پوائنٹ ءَ شروع کنگا ہوں۔ تقریباً ہمے ہفتگ یا دو ہفتگ ءِ توکا ما وتی زیرو پوائنٹ ءِ کلائمیکس و اسٹارٹنگ ءِ جو سین استاں، ما انشاءاللہ ایشی اسٹارٹ کنیں وتی۔ اچھا، ایشی کہ تو اے زیرو پوائنٹ علی چورا تو گو حفیظ لال ءِ گوما جی، گوگا جی۔ آئی یعنی سردردی ہمائی گونی۔ جی ہاں۔ و باقی ہمیشہ دنیا کہ اے دگہ ما ہمیشہ، ہمیشہ۔ ہاں۔ و باقی اب ما ہمیشہ۔ اچھا، زیرو پوائنٹ کستیں ایشی یعنی ترا وتا گون ایشی فنانس حوالہ، زر حوالہ تو مالا تیاری کتا، جی، الحمدللہ۔ باز کتا۔ الحمدللہ، دیوک اللہ۔ خرچہ واجہ بھی دیوک اللہ، وسیلہ لوٹی، وسیلہ انشاءاللہ بھی۔ وسیلہ بوگا ایں، پر امید ہوں ما۔ پر امید۔ انشاءاللہ، انشاءاللہ، اور انشاءاللہ اے فلم کہتے ہیں زیرو پوائنٹ، اے بھی یک شریں میسجے کہ مئے چار سنگتاں اور چاریں سنگتاں نا الگ الگ یک میسجے گونے، الگ الگ چکے اسکرپٹے گونے، جو ایکاں زیرو پوائنٹ ملنا۔ اچھا، مرچی تو اتکگ تے نظر آباد ءَ، نظر آباد ءَ پدا تو سنگتانی کرا اتکگ تے، شتگ تے مئے کوہ ءِ نیمگا کمو، مثلا جی۔ اے کوہ کہ شما کہ اے نوکیں راہ گوشگ بی نا، چو جی۔ اے کپے ایشیا تقریباً کلیں جمپا شما شتگ ئے نا؟ جی۔ کلیں جمپے ہما دپا شتگ ئے نا؟ ہما کنر ءِ چیرا؟ اے پدا ایشیا نوکیں راہ، اے نو پدا ایشیا، اے نو پکنک پوائنٹ نو ہرچ تو کوریا کہ گوزے، اے پدا الگ نامے بی، مزنیں کورے نام نوکیں راہ انت، تا کائے اے سیڈا چہ کے پدا ملک آباد سرا تا۔ اے درو نوکیں راہ اے۔ اچھا۔ ادا چون گڑا شما کہ اتکے نظر آباد ءِ جندا اتکے، نظر آباد ءِ اے سنگت شما پیسرا دیستگا، باقی پدا کوہ جن چون شمارا پکنک پوائنٹ، اے ترتیب شمارا چون لگے جاگہ؟ واجہ منی خیال ءَ منی ٹیم و سجے ہمے اسیر گران کنگ ءَ ما دمبک کہ کنر ساہگ یک جاگہ نہ اوشتاتا۔ اچھا۔ کنر ساہگ 5 منٹ اتک، ما اسیر را دیما برت، منی خیال ءَ ما ہمے دی، باقی دگہ، دگہ، دگہ۔ باڈی گارڈ دانا تو کوہ سرا اوشتارینتگا؟ اے واجہ، اے کوہ سرا رو پد کاری تکے۔ تاکہ لیٹ ہی نہ ہوا۔ اور ایشی ماشاءاللہ اے واجہ مئے سنگتیں، ایشی کمو میدہ شر نہ انت۔ اچھا۔ ما آورتگ ءَ ما گو جاگہ استیں، ایش مردمے میدہ دم ما کم۔ ما مرچی ورگی بھی ماشاءاللہ ایشی نہ وارتا۔ چتے میدہ دم ملا و آ واجہ نشتگا ظاہر کن استاد آ یہ دم واجہ سرا گوزگا۔ او واجہ۔ شوگر علاج چون بی، ایشی بھی مارا بگوش شوگر ہی بھی ہو۔ شوگر علاج من دوست کہ راستے بس تو کنے وڑے گپ میں چیز۔ ہاں؟ آئی کرا بوتگا، آئی وتی سرا آزمائینتگا۔ باقی گلیں چاروکاں، مرچی ما نشتگ اتیں شکیل شکور ءِ گوما کہ آئی ءِ تعلق چہ تربت ءَ، باقی ٹیم نے شکیل شکور ءِ ہمراہداری ءَ مرچی اتکگ انت نظر آباد ءِ تر و گرد ءَ و مئے کوہ ءَ چارتگ ءَ۔ باقی واجہ شکور انچو گو کہ منی سجیں روچ ہمے منا اسیر گون بوتا، بس من ساہگ ءِ پشت ءَ چپ و چاگرد ءَ ترتگ ءَ، یعنی من دگہ چیز نہ ایتا۔ باقی ٹیم ءَ شما گندگا کہ واجہ درو اتکگ اتاں نظر آباد ءَ چارے۔ باقی ما ترا پدا ہم وشنام بات ئے واجہ، تئی باز باز مہربانی، شمئے چینل ءِ۔ مہربانی کہ توجیل ٹیم ءَ تو وتی ٹیم دات و باقی انشاءاللہ ما ہمے مئے نیکیں دعا شمئے ہمراہ آں و ما ہمے توقع داریں کہ آؤکیں ٹیم ءَ شما شتریں چیز پہ بلوچ قوم ءِ واسطہ انشاءاللہ دیا و بلوچ قوم انشاءاللہ انشاءاللہ، انشاءاللہ شریں میسج دیں۔ سلامت۔ سلامت بات۔ سلامت۔